بھائی پرانی واسطہ ورا اڑ کنگا ہاں۔ کہ اے جاگہ پرانی اڑ بی انو کر سین دار مار گی کنا اے جاگہ سسٹم کتگی۔ نو پدا ادا چہ پدا پرانی بنی۔ اے جاگہ انو ہمشی دار مارن گی کنگا فی الحال۔ داراں چہ پد پدا وڑا اے پکنک پوائنٹ ہیں۔ اے سنگت نشتگاں ادا ورا اڑ کنگا، گی کنگا تھی۔ ایشی چہ بعد گڑا نو ما ہمشی باقاعدہ بچنا اڑ کنا، مچی تھی۔ ایشی تر کنا یا آرتا۔ او پدا ادا چکنا ما شما درستاں شو پرانی چون اڑ کنا، آرت چی وڑ بی بی۔ او داراں ای کنگا سنگت، ہمیں سنگتانی ذمہ داری مرچی میں اڑ کنگ چی پرانی اڑ کنگا مرچی گیں۔ او ہمدا چہ پدا اڑ کنتے۔ تو تو کواں ترتیب کنتے، ما شمارا پیش دار نہیں ہوں۔ شما کہ یہ بنائتا، بلے چاروکا شما گندگا کہ میں ورنا ادا پرانیگے ترتیبا جوڑ کنگا، پرانیگے جاگہ میں تا۔ منا یہ پرانیگے جاگہ چی گوشاں، یہ کہ شما بنائتا کنڈ جتا؟ وار۔ اے وار ایشیا گوشاں۔ اچھا، اے داراں ترتیب کنگا، اے داراں نام پہ گوگا، اناں وہ دار ہم زان۔ ایشا دار گوشاں۔ ایشا دار گوشاں۔ اچھا، ایشیا پدا مکمل یا برے آسا رو کنے؟ اچھا، آس کا رو کو؟ آس رو کو پدا اے اشکر با سچا۔ اچھا، اشکر با۔ وار چور بھی پدا در رو پا۔ ساعت کنا۔ اچھا۔ سور بھی ارسوال اصلا میں اچھا، یہ کہ سور بھی مکمل ہی آس کے روک کو، بعد میں برے آواز برد کن۔ اچھا، یہ مکمل کہ سور بو نا، نو ایشی در رو، پدا ہمیں سبا؟ او پدا ہمیں سبا در رو، پدا نان پتان کن، چلے کن، پدا بار دے۔ اچھا، بار دیا۔ چچو منٹ تک تقریباً؟ اندازہ وار سور بھی 5 منٹ، 20 منٹ تیار ہے۔ 15، 20 منٹ۔ دیرا بگو دے سوچی؟ دیر بھی سوچی، ہاں۔ اچھا، بلے۔ بلے چاکو شما گندگا کہ انو ہما ورے گوشگاں، ورے ترتیب دا، ورنا داراں پہ کنگا۔ و پدا ہما آرت جن تر کتا گا انگا۔ آرت تر کنگے ترتیبا درست ما شما را پیش داریں۔ اوشی اگر سک سور بی بی، ورے جن دے ترتیب بی بی، تقریباً 15 چہ 20 منٹا، یعنی رند پرانی تیار بی، برابر بی۔ و بعض مردم پرانی کا ورنا یعنی ذریعہ تو کا پتہ ہے چیزے گا، شما چطور کنے؟ انچو زارے کہ ہچ گارنٹی گو ما آکو ماکا نہ گئی۔ اور چاہے کو شما کہنے بعض ذریعہ تو کا پتہ ہے، بعض ما اخبار تو کا زر زر بھی ورنہ گوشی بھائی گارنٹی گو ما اشیا کس ہچ مپتا ہے، انچو برابر بھی۔ پتہ کجام ترتیب اصلا داراں ہی کنگا ماشاءاللہ چا؟ بیچارے داراں، اے داراں انچو اے کنا گنے تو وا ڈولدار اے کنگا ویڈیو واسطہ۔ اچھا، انچو ایر کنے۔ اے بھائی دار گپت، ہم چی پیدا تھا، کاش ماش پیدا تھا، ڈبے تھا، چے واسطہ نہ ڈبے تھا۔ بوندی کے واسطہ، چے بوندی شتر بونگ کنا۔ ہمیں واسطہ، ہاں۔ ایشی نو ما، او، ہم انو وتی ترتیب چارے کہ شما گانے کہ آرت وگل، او، شے وان دار چنے، ہم چے ما آرت تیار بھی۔ من ہے نا۔ اشی بھائی پرانی کے آس اشا روک کو۔ اشی آسی روک کتا نو آس روک ہیں۔ نو آسا چی دار مار سجا روک پہ گڑا چی پدا وارتا اوکے کنا۔ و نو پدا پرانی گڑا توکا کنگ بی۔ اشی بھائی سنگت نو پرانی گاں وڑ کنگا ہاں۔ پرانی ادا اشی تیار بوگا ہیں۔ او باقی وارام اشی دے آس ماس نو اوکے بوتگاں تقریباً۔ کموکے بعد شا ترتیب کنا۔ او یہ مکمل کہ تیار بی، شپت ما شمارا ہم پیش داریں گو۔ بھائی، اشیں دوئیں پرانی سنگتاں گپتا، اشیں اڈ کتگاں۔ او بس آسا کنگ لوٹاں، آسا کنگ ٹیم ہم شمارا پیش داریں، چے وڑ شما آسا کناں۔ سنگتاں دارے برتا پیدا کن کہ پدا اشاں ترتیب کنگ واسطہ، اے جاگہ ترتیب کنگ واسطہ، اشاں ترتیب کناں جاگہ، پدا گڑا نو جاگہ ترتیب کناں، پرانگا پدا گر ہمدا دوئیں پرانگا یکیں جاگہ ایر کناں پدا۔ ہمشی بھائی شر کناں۔ اندازہ چنچو منٹ اش توکا بی بی؟ 15، 20۔ 15، 20 منٹ؟ 15، 20 منٹ بعد برابر بی۔ ہاں۔ پدا لیٹن لوٹی آکا پدا لوٹی نا۔ بس تیار بی۔ اچھا۔ ہمشی بھائی اشی ہاں۔ اولی کی ایر کو نو دومی گا اشی ترتیب کنگا ایں۔ اشیں دوئیں پرانی بھائی تا آسا کتنت سنگتاں، نوں پدا اشیں گداں بار دنت ریکے توکا، پدا کمال اشیں کہ ریکے توکا بار دنت، پدا انگتا ریکا نہ کن سنگت اشیں کہ پدا وھدے کہ بنا اے مکمل یکے بار دات، دومی اشیں بار دیگا ایں۔ ایشی مکمل بار بی۔ تا گڑا۔ بھائی مکمل شام گپتی نوں بار داتی سفر پدا ہم ایشی پر کتن گوں دار مار کے است۔ سرا داتی نوں شمشی 15 20 منٹ چہ رند پدا ایشی کایاں لیٹیناتی در کناتی۔ او گوشی تیار بی و مکمل برابر بی، بس ورگے واسطہ ریڈی بی۔ ہمشی بھائی ما نوں پرانگا کشگا سنگت۔ 20 منٹ بعد شنگو گوما کشگا و کشگا تیش۔ یکے در کتی و دومی گشی دک کنگا۔ ہن سر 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 نہیں ہوتی۔ یکی آ اسے ایک کش کش مکش بوتگ۔ شو بھائی پرانی گمیشیں در کتا سنگتاں۔ دپ لٹ کنگا ہاں۔ صفا کنگا شا پدا دم چیا چیا حق ماتی چیزی شا صفا کنا۔ پرانی برابر کم سائیڈ ہے تو کم سوتکا بلے اگاں بیچارے برابر وش طریقے بنائینتگ سنگتاں۔ نوں باریں ورگا چونا بانگا صحیح بنتگ۔ چادر پاکا چادر توکا۔ شی بھائی نوں اے تیار بو۔ بس کمو صفائی کنن تھی و بس اوکے دیگہ۔ اے بھائی دا سیاہ، ایشاں چی کہ دا کمو ایشی سیڑا کمو سیاہ بوتا۔ ایشاں نوں صفا کنا سنگت، ہمیں سیاہی نا دور کنا، بس دیگہ آمادہ ہیں، بس برابر ہیں۔ انو برابر ہے، اوکے، بس ہمشی دکان برابر ہیں۔ اچھا، ہمشی بس اوکے بھائی، پرانی بس ہمیں سیڑے کمو، ادا چی بس اتکا دارا سا ٹچ بوتا، چی بوتا؟ ریک تنا۔ اچھا، دار ٹچ بوتا کو۔ اچھا، یہ ہمیں واسطے ستکا کہ دا دار ٹچ بوتا کو شیا۔ آس یعنی زیادہ لگتی کہ دا آئے دو حساب اچھی۔ ہمیں واسطے ستکا۔ واشی دکو دا نے۔ اسے واسطے کا کر گئے سنگت۔ تیار بوت پرانی کے طریقے ما شمارا گوشت کہ وڑ ما تیار کو۔ ہمیں مرچی کی ہمشی پکنک پرانی گئی۔ بھائی پرانی، پرانی، پرانی سنگت۔ سبحان اللہ۔